Reporter, Agha Naeem Akbar Abro, S P headquarter Muhammad Kaleem منشيات فروشن جو گهيرو تنگ ڪري ڇڏيو، S P headquarter Muhammad Kaleem جي نئون ديرو جي مختلف هنڌن تي منشيات فروشن خلاف ڪامياب ڪارروائي، منشيات جي اڏن تان ڪيترائي منشيات فروش گرفتار ڪري ورتا، موهل لنڪ روڊ تان مشهور چرس جو ڊيلر فدا عرف فدو چنو کي گرفتار ڪري ورتو ۽ جوڳي پير مهدي شاهه وٽان مختلف چورين جي ڪيسن ۾ گهربل جوابدار آصف کوکر، الهه بچايو کوکر، الهه وسايو کوکر کي ٻن موٽر سائيڪلن سميت گرفتار ڪري ورتو، جنهن تي S S P headquarter Kaleem Imam پاران بهترين ڪارڪردگي تي D S P Naudero Ghulam Murtaza Mirani, S H O Abdul Wahab Masan, city گشت انچارج دبنگ خليل احمد لغاري کي شاباشي ڏني. News Sindh express news.